گروه هن ٹھیک سر ٹھیک الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين الطاهرين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين أما بعد قال الله تبارك وتعالى في القرآن المجيد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا وقال النبي صلى الله تعالى عليه وسلم الكيس من دان نفسه وعمل لما بعد الموت والعاجز من أتبع نفسه هواها وتمنى لله أو كما قال صلى الله تعالى عليه وسلم صدق الله المولانا العظيم وصدق رسوله النبي الأمي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وأصحاب سيدنا محمد وبارك وسلم عليهم اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وأصحاب سيدنا محمد وبارك وسلم عليهم اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وأصحاب سيدنا محمد وبارك وسلم عليهم وصل على جميع الأنبياء والمرسلين وعلى ملائكتك المقربين وعلى عبادك الصالحين وعلى آل طاعتك أجمعين وارحمنا معهم برحمتك يا أرحم الراحمين رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب يسر ولا تعسر ولا تنقص وتمم بالخير وبك نستعين يا فتاح يا فتاح يا فتاح قرآن مجید کا آئے کریم کور میں تو ابروٹ کن تلاوت آئے کریم اس منشو اللہ تبارک تعالی دنیا کن تمام انسان فرماون اے دنیا کے انسانو زندگی گزارن خاطر شو اکھ بہترین نمون میں تہ کن سوزمت حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم مخلوقات چھ سٹھا لا تعداد چھ آسمانس من چھ مخلوقات زمینس من چھ مخلوقات جنات تی چھ ملائک تی چھ باقی چرند پرند تی چھ یمو من اخ مخلوق انسان انسانس فرموک اشرف المخلوقات اشرف معنی گو ساری کھوت زیاد شرافت وول
محترم قرآن پاکس من فرمو بھی جائے اللہ تبارک تعالیٰ وَلَكَدْ كَرَّمْنَا بَنِي آدم بني آدم بنوش محترم تو مکرم ارشاد فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم الدنیا خلقت لکم اے انسانو اللہ تعالیٰ بنو دنیا تہندے خاطر دنیا میں یم چیز تم تے تہندے خاطر وانتم خلقتم للآخرہ مگر تی بنائنو آخرت چی تیاری خاطر پنی عبادت بندگی ہن خاطر انسان کری غور اللہ تعالیٰ کیا کیا چھ بنومت اگر اس کھن چیزن پیٹھ یوت غور کرو ساس بدی قسم چھ تات وچ تو فروٹ کتیا بنائن میو اللہ کتیا قسم چھ میو ڈرائی فروٹ گوس الگ فریش فروٹ گوس الگ نبر چھ میون ہن بازر عقل چھ حیران گسن اللہ یت پیٹ ہوٹ تان میل وادن تان چھ اکی بازر یعنی تات من چھ میوے یوت یہ بازر سپدو بیاک بازر آ تات من چھ سبزی یوت تو سبزی تہ چھ حد بدی قسم میون تہ چھ حد بدی قسم عقل چھ حیران گسن کوتا پروردگار پود کرن پریتوریش پود کرن کانہہ کمیا چھن کہین برونٹھ اس وندس خاطر سن ہوکھناون الہ چھ اس ہوکھناون روانگن ہچ اس ہوکھناون وانگن ہچ تہ اور ہاک تہ اس ہوکھناون ہوکھ ہاکھ پتہ اس کھیون وندس آز چھن تقریباً آسما کان ہوکھناون مگر عمومی طور چھن ہوکھناون کہین کیاز گام پتہ گام چھ آسان آٹوس من پھیرن تم سبزی ول تم چھ آسان کریکہ دیوان تازہ سبزی چھ بنان گویا دسمبر تہ جون چھ ہشی کتھا ون سبزی اعتبار اللہ تعالیٰ کپر کپر واتنو یہ سبزی تاکہ میانین بندن گوس نہ کن قسم کان تکلیف واتن کیہ تہ یمن گوس ہر وقت چیز مہیا روزن پھل فروٹ تہ وچھ کتیہ پلو کتیہ بنے پروردگارن اللہ کتیہ قسم چھ ات اتھے کٹھ تراو نظر سہولت ہی سہولت سہولت ہی سہولت برونٹھ اس پیون پیدل پکن آج وچھتو گاڑی کتس چلو پن گاڑ نہیں آسس کی تو مگر بہرحال گاڑ بنس کرائے دسنس تو ووت کوتا آسس واتن پتہ گئے ہوائی جہاز ریل وغیرہ ذالک یعنی اللہ تعالیٰ چھ پھر پھر ثنا نعمت امس انسانس یوت امس اللہ تعالیٰ نعمت دی امس آس تمہ انداز تیوت شکر تہ کرن پروردگارس یہ گوس نزدیک ہن اللہ تبارک تعالیٰ ہس تہ مین پروردگارن دس مے یچ نعمت نوازن چھ پتہ اس یہ صحت چھ کیا اللہ یہ کچا بڑ نعمت چھ اشترن تیلی فکری یلی خدا رچن صحت شور بن کی گچھ ہاٹ کچا بڑ نعمت چھ شو شکرن ماز چھ نہ کڑنی چھ سوری ہس آت اگر معمولی خدا بچین ہور بن گچھ اتس طرح انسانس فکری مے کچا بڑ نعمت اس اللہ تعالیٰ ہن دسمس نعمت نعمت مال دولت بہس مدینہ طیبہ من اکہ دہ اکس دکاندارس نش دکاندار تہ کوشری تو سیلس مین تس کوشری تیت وہ الیک سلیک تمن ست لہٰذا کن سات گھن کر تم سلامہ تم تہ چائے کپا چانا الحمد للہ تک قالین تک باقی چیز جائے نماز مختلف ملکن ہند بہرحال تم بچو تتن کہ تھان لکٹ قالین ٹکڑا اخ بس بہت ہت مے ون چائے کپ چون زنان مڑ کھت اور تم اس سعودی چی سعودی زنان مڑ زی امس دکاندارس نش سیلس مین ات امس کورک الیک سلیک امہ پتہ دوپس مسلح افغانی مسلح افغانی یعنی ایزی جائے نماز مگر سہ گھ آ میڈ ان افغانستان میڈ ان مسلح افغانی مسلح چھ عربی پہ جائے نماز عیدگاہ تہ چھ مسلح یعنی نماز پڑھنے کی جگہ اور جائے نماز گو فارسی لفظ جائے یہ فارسی لفظ جائے گہ جگہ بہرحال
أمي بيلنو أتت أتينيم جاي جماس بيلنونك برونت كيت كات تمو دبوس أت كوتا جون كيا دبنك أكوشات ريال كيا تمو دوانزا ساس ربي سوين كات دوانزا ساس ربي بارال أمي بود كوري مو خيچا تاني بان مين بسجوز سنتكوز جاد كبر 500 ريال كرنا سا كام هات كورنا سا مگر ميون ذهن کو بيس اندس كون مدو پروردگارا جاي جماعت چیز قیمتی چش لکٹا یتن اکی نفر ایک انسان بڑی بورڈ کالی نو اس نے کی بس جاي جماعت یز کیوں دی جاي جماعت اما سجدہ کیت گشن آسن کیا میاں ذہن اس میں جم سجدہ کیت گشن آسن پگا پرشنا اللہ تعالی اند مسجد مزے سٹارٹ ہی تے قیمتی کالی نس میں نے بندو می ہو تو سجدہ کیت ہے تو سجدہ اتی پیو میں یاد سو منظر فجر نماز پڑھنا حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور مسجد شریف اس منز اس نے نوست تے وگو ترایت نوست جائے نماز کی ہن سنگریز اس جنس باجر چھنا باجر سے منی تھے کٹ سیمٹ تے اس نے کی تے زمان میں سیمٹ کرن کم نے سفن اس پٹ شتر ترایت کزن تان سفن پتوس بوتھ مسجد نبی سوری کیا لے کال لوگن رود رود لوگن کن کن جائے وسط مسجد پاکس وسن چھنا وسن بت کن جائے نماز نماز پانے پڑھناون حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم راوی فرماون صبح نماز پڑھنو رسول اللہ صلی اللہ علیہ وسلم سو تمن اس پر عادت شریف ہے تم اس پر پنو روئی مبارک کرن کمن کن صاحب صاحبن کن مقتدین کن کرو روئی مبارک من کن راوی فرماون مے دز نظر چونکہ کالوس رود پیومت یہ اس وار جائے ٹپ پیومت یت امام سن جائے اچھا محراب کیا چھ اتن یہ گو ممبر خود بہر کیا چھ اتن ممبر مگر یہ نماز پڑھن محراب ات محراب سد تس تھوڑا ٹپ کیومت یت اس ونن چھ نا وج وسن یا وت وسن کی اتمت اتت چونکہ یہ اتن اتمت اس اتس یم سنگریز تت اس گڑ پیٹھ کیا مدینہ طیبہ اس من آز تی یل تی واو چھنا تلن زبردست واو مکہ شریفس مز تہ چونکہ آس پاس سیکھ گت اس لیے سیکھ آسان گڑ حرمس مز یل زیادہ واو تل تو پتہ متاپس مز تنٹ اڑ اٹ باسان سیکھ گئی جمع بارہ پہ صفائی پرن والی ہوں کران صفائی فرماون یل روئی مبارک کورک اس کن مے وچ یا جبین مبارکس اس رب لڑت کیا اس یہ کی چس یہ اس نا ٹپ کیوں دجت گو مسجد پاک کوتا سادو اس تھی امام سی جائی تھی اس جائی نماز کی مگر سجدہ کی تھی صاحب صاحب نے سجدہ کیا اللہ حدیث پاک اس میں چھو آگ زمان اسا وات مسجد آس بھرت مسجد آس مگر خوشو خوشو آس نہیں کہین کیا خوشو خوشو گو سا عجزی سا انکساری سا دھیان کوکن اکن نماز کن بہرحال ونکس اگر اچھو مسجد نبوی اس من اللہ تعالیٰ کرنے شاید نصیب تب وچو قالین کتیا قیمتی کیا اللہ سبحان اللہ ریاض الجنہ کت کر سجیت یعنی مطلب قیمتی قالین کتیا بہرحال نعمتن چن کمی دون پروردگار نعمت دون پروردگار نعمت وچ وچن انسان کت کٹ گزاری زندگی اگر انسانس تعلق آس نا اللہ تعالیٰ ست تہذ پہچان آس نا کہین دین آس نا زندگی من کہین دوستو اللہ تعالیٰ بچین اگر ایمانی اسس نا کیا امی معنی گو اہد زندگی گزارن مقصد آس صرف روٹی کپڑا اور مکان یہ بنیادی تر چیز یہ بنے اہد زندگی ہند مقصد بہترین سے بہترین مکان اعلیٰ سے اعلیٰ درجے کی گاڑی اچھا وضاحت کرنی ضرورت کہین حدیث پاکس من ابن آدم بدارے نہیں کہین کیا تر چیز دار کیا یہ ترے والا دار نہیں کہین آگ دار پلو یم سی پن پان چھپایا پن پان امی مانے گو اٹھ دہ جوڑن پانچ شہ جوڑن کی آگ یہ دار بچ نمبر دار سو جائے یت من روزک یت من تیس جائے ہن
كمر جوڑا تار زپور سور پور پانس پور نہ کیں یہ تس سردی گرمی نش گک بچت رود نش بیدار تیم بان یتم چوٹ مانڈ کیا سوٹ بنایا آٹک تذکرہ امہ موجوب کہ تم اس نہ بات چھون کی تم اس چوٹی کھون عربک لوک اس لیے تھی فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدیث قدسی امیک معنی گو امہ علاوہ اگر میں کہیں دتی چھ کیا سچے میں مہربانی کیا سو دارے نہ بکے یم ساتھ کو نظر تراو اللہ تعالی کچا نعمت شاتا کریم چوٹ دارے یعنی اوٹ یتھ مجھ اوٹ مانے تیار تھی کر اچھ سلسلس من پہ اخ روایت یاد ارشاد فرمو حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم اکرم الخبز اکرم الخبز امیک معنی گو چوچ کرو احترام چوچ کرو زوال چوچ کر بتس نا اتیا مراد رزقس کرو احترام اور خبز فرمو امہ موجوب تم چوٹی کھون زیاد ات کرو عزت ات کرو تعظیم ات کرو اچھا وستاد اک تم ون اک دہ دن ون سا ساروی کھت بوڑ پیر کس کیا یہ کور تم سوال طلبہ اڑے ون ساروی کھت بوڑ پیر گو حضرت جنید بغدادی رحمۃ اللہ اڑے ون ساروی کھت بوڑ پیر گو حضرت پیرانی پیر شیخ عبدالقادر جیلانی رحمۃ اللہ یہ ساری بڑی تم حضرت پیرس تم سردار اولیاء بہرحال یمس یہ اتنی زینس مز آو تم دت فرمو کہ یم بالکل ساری بڑی مگر میانہ ون مطلب بدل کیا بدل کہ یہ پیر اگر یہس مل نا کی تو آئند ژھانڈن پیر پن مرشد فرمو بوڑ پیرس گو رزق کیا گو کیا فرم اگر یہ دون کالن مل نا کہین کیا ترین کالن مل نا رزق حس انسان نہ روز دنیا تو نہ روز دین نہ روز کھی کیا بچ کت کٹ بہرحال فرمو ات کرو احترام رزقس کرو پتہ اس دسترخوان تراون رسول اللہ صلی اللہ علیہ وسلم تک پہ پہ چوٹ تھوان اگر کان ٹکڑ وس پی ہے سہ بی تلن سہ تناول فرما پیالہ پلیٹ سٹھا صاف کرن حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماون یل دالانس مز مہمان تعام کرہن چوٹ کھین تمن سیت شریک آسن رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا اہل عربن اس مزاج تم مہمان سیتی چوٹ کھون پتہ ہم بان واپس ژانن اور حجرے مبارکس مز بہس پریزنان ہمو بانو مز کت بانس مز تناول فرمومت رسول اللہ صلی اللہ علیہ وسلم ات مجھ زو پہلو اخ پہلو کان الگ اس تہند خطر بان بظر گوس نا آسن مگر تم تیوتا رلت روزن پنن صاحب صبن سیت کان امتیازی حیثیت ہند پنہ خطر کرن منتخب نا بالکل نا رل مل اللہ اکبر بہرحال بادشاہ ہے کیا تنجس بانس مز ہے کان کھت سہ کت سن سوال بادشاہ گھس آسن بان تلگ پیال تلگ مگر حضرتن اس اس بان بروٹ کن ووت کورک تو آمت مز تو فرماون بہس پریزنان یہ بان یل واپس اچن کت حجرس مز عرض آو کرنے کی تہ کت کٹ اس پہچانن کہ یت بانس مز تو عام فرمومت رسول اللہ صلی اللہ علیہ وسلم آت کیا پہچان اس فرموس ہمو بانو مز ساری کھت زیادہ صاف آسے کرت کیا اسے یہ کاشر پہ ون پھیشت تک مز آسان تو عام فرمومت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یوتا اکرام احترام اس کرن کہ ات پیالس مز گوس نہ کی لڑی روزن صاف اس کر پرم گریز کس کر اکرام احترام ات مز واریہ کوت ہی گچھن آز چھ ٹاونن مز یون تم ٹاون ایریا تم گاڑی تم چھ نیون سہ لاس واس ڈسٹ وسٹ وغیرہ چھ نا نیون ڈسٹ بن چھ نیون سیت مے ون ایک ڈرائیورن دوپن مفتی صاحب بھس کھوچن یت گوس نی گھن نتس کیاز دپن اس لکن رٹن یم تہند تم ڈسٹ بین من چھ تراون تر سمراون تر گاڑی مز نیون پتہ ہور دور دپن لفافن مز آسان ات لفافس مز آسان بتہ تہ
أتھ منٛز چھِ آسان ڈایپر تہِ أتھۍ منٛز چھِ آسان یِم سٲری چیٖز چھِ آسان أکسٕے لِفافس منٛز بَتہٕ تہِ چھُ آسان دوٚپُن بہٕ چھُس کھوژان کھوژُن تہِ پَزِ دوستو انداز لگٲیِو رِزق کیٛاہ اللہ اکبر یتھ پٮ۪ٹھ سانہِ زندگی ہُنٛد مدار چھُ اس لیے چھُس بہٕ بوزن والٮ۪ن درخاست کران یوٚت یوٚت تام یہِ آواز واتہِ پنٕنِس گرس منٛز دِمو نظر کہِ أسۍ ما چھِ لَس تہٕ بیٚیہِ بَتہٕ ترٛاوان أکسٕے منٛز ہاں لَس تھاوو الگ چھا کِنہٕ نہٕ مگر بَتہٕ تھاوو الگ ژٔڑِتھ ہیٚکہِ یہِ ترٛاوو تَتھ جایہِ ییٚتٮ۪تھ کانٛہہ جانور پَتہٕ کھٮ۪تھ ہیٚکہِ بہرحال اکرام احترام تہِ ٲسۍ کران تہٕ اللہ تعالیٰ ہن چھِ یِم سارے نعمتہٕ بنامژٕ کٔمۍ سٕنٛدِ خٲطرٕ انسان سٕنٛدے خٲطرٕ یہِ چھُ بِلکُل تاے گُپن تہِ چھِ کھٮ۪وان کیٛاہ تِم چھا پھل فروٗٹ کھٮ۪وان مےٚ ؤنِو کٔمۍ گُپنن کھے آز تام یہِ ہسا یہِ سنتر کیلہٕ دچھ دٲن چھا پھیٖرِن حلوٕ باقٕے چیٖز ہتہٕ بدے نعمتہٕ انسان کیٛاہ اور لِباس چھِنہٕ تِم لاگنٕے لِباس چھِنہٕ تِم یہِ کینٛژاہ کایناتس منٛز لِباس آو بناونہٕ یہِ بنوو اللہ تعالیٰ کٕہٕنٛدِ خٲطرٕ انسان سٕنٛدِ خٲطرٕ آرام و راحت وۄنۍ چھِ أمِس انسانس زندگی گُزارٕنۍ کیٛاہ خۄدا سٕنٛز نعمتہٕ تہِ کرِ استعمال پرواے چھُس نہٕ کینٛہہ مگر اتھ سۭتۍ سۭتۍ کرِ یہِ عبادت تہٕ بندگی پننِس اللہ تعالیٰ سٕنٛز مالکہٕ سٕنٛز خالقہٕ سٕنٛز اور تٔمِس کرِ یہِ رٲضی تہٕ خۄش طٔریٖقہٕ کُس چھُس لقد کان لکم فی رسول اللہ اسوۃن حسنہ اے دُنہیٖکیو انسانو بہتریٖن نموٗن چھُ تُہنٛدِ خٲطرٕ حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم یعنی تُہۍ کٔرِو یِہنٛز اتباع تُہۍ پٔکِو یِمن پتہٕ پتہٕ امہِ پتہٕ کیٛاہ گژھِ فرمووُکھ دُنیا گژھِ ختم دُنیا گژھِ امہِ پتہٕ یی بیٛاکھ عالم سُہ عالم کر یی بوزنہٕ مرنہٕ وِزِ کر توٚتانۍ یی نہٕ سُہ عالم بوزنہٕ کینٛہہ اور فرمووُکھ ییٚلہِ انسانس موتھ یی امہِ پتہٕ چھِ زٕے گرٕ اکھ چھُ اللہ تعالیٰ سُنٛد مہمان خانہٕ یتھ أسۍ جنت ونان چھِ بیٛاکھ چھُ اللہ تعالیٰ سُنٛد ریل خانہٕ یتھ أسۍ دوزخ یا جہنم ونان چھِ یُس اللہ تعالیٰ ہَس شان چھِ تیُتھُے چھُ تٔمۍ پَنُن مہمان خانہٕ بنوومُت یُس رۄبَس عالمیٖنَس قۄدرَت چھُ تیُتھ چھُن پَنُن جیل خانہٕ بنوومُت مہمان خانَس مُتعلِق فرمو اِرشاد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمووُکھ مالا عینُن رات کٲنٛسہِ ہِنٛزو چشمو چھُنہٕ وٕچھمُتُے جنت ولا عُذُنُن سَمعت کٲنٛسہِ ہِنٛدیو کَنو چھُنہٕ بوٗزمُتُے کہِ سُہ چھُ کیُتھ وَلا خطرہ علا قلب البشر کٲنٛسہِ اِنسان سٕنٛدِ دِلَس منٛز چھُنہٕ خیال تہِ آمُت کِہیٖنۍ حالانٛکہِ خیالات ہیٚکن نہ یِتھ أسۍ تھاوو ٹُوِتھ بَس اَکھ عجیٖبو غریٖب منظر اَنو برونٛٹھ کُن مکان پارکہٕ گرٛیٖنری سیٖنری ہٮ۪کو نہ کٔرِتھ مگر فرمووُکھ کہِ خیالَس منٛز تہِ ہیٚکہِ نہٕ کٲنٛسہِ اِنسانَس یِتھ حالانٛکہِ خیالَن ہُنٛد دُنیا چھُ واریاہ وسیع چھُنہ فرمووُکھ کہِ کٲنٛسہِ ہِنٛدیو چشمو چھُنہٕ وٕچھمُتُے نہ چھُ کٲنٛسہِ ہِنٛدیو کَنو بوٗزمُت یہِ فرمووُکھ جنتَس مُتعلِق دوزخ تہِ چھُ خۄدا تعالیٰ سُنٛد جیل خان تَمیُک انداز ہیٚکہِ نہٕ اِنسان دُنیاہَس منٛز لَگٲیِتھ کینٛہہ الحمدُاللہ یِم دۄشوَے گَرٕ کَمہِ خٲطرٕ بَنٲے اِنسانَن اللہ تعالیٰ ہَن فرمووُکھ یِم چھِ بَنٲے جِناتَن تہٕ اِنسان ہِنٛدِ خٲطرٕ کَمہِ خٲطرٕ جِناتَن اِنسان ہِنٛدِ خٲطرٕ جِنات تہٕ اِنسان یِمَن لَگہِ پَگاہ حِساب مٲدانِ محشرَس منٛز باقٕیَن چھُنہٕ حِساب کینٛہہ مَلٲیکَن چھُنہٕ حِساب کینٛہہ اور بیٚیہِ جایہِ فرمو اللہ تعالیٰ ہَن وَما خلقتُل جِن وَل اِنس الا لِیَعْبُدُون جِنات تہٕ اِنسان بَنٲے نہٕ مےٚ کُنے خٲطرٕ صرف پنٛنہِ عبادت تہٕ بندگی ہِنٛدِ خٲطرٕ دۄن ہُنٛد تذکِر کوٚرُکھ مَلٲیکَن ہُنٛد تذکِر کوٚرُکھ نہٕ کینٛہہ چٔرِندَن پٔرِندَن ہُنٛد تذکِر نہٕ کینٛہہ وجہ فرمووُکھ یِمنٕے دۄن اِنسانَن جِناتَن یِمَن چھُ پنٛنہِ زندگی حِساب دیُن سوال باقٕیَن جانوَرَن چھُنہ حِساب رِوایتَس منٛز چھُ اللہ تعالیٰ کَرِ تِمَن تہِ زِندٕ گُپَن تہِ گژھن زِندٕ تیٖر تہِ گژھن زِندٕ ہاپَت تہِ گژھن زِندٕ خوٗن تہِ گژھن زِندٕ دٔرِندٕ چٔرِندٕ سٲری یِمَن کَتھ کیُتھ کَرِ زِندٕ اللہ تبارک تعالیٰ فرو آ یِمَن تہِ آسہِ حِساب یِمَن تہِ آسہِ سوال تِمَن کَتھ چھُ حِساب فرمو تِمَن چھُ حِساب ظُلمَس کَتھ اَمہِ تُل طرفہٕ یُس ظُلُم کوتاہ خطرناک چھُ پَروَردِگار بخشہِ نہٕ جانوَرَن تہِ کینٛہہ اَمیُک معنے گوٚو ظُلم ییٚمۍ جانوَرَن چھُ ییٚمِس جانوَرَس ظُلم کوٚرمُت دُنیاہَس منٛز أمۍ ہیوٚکُس نہٕ بَدلہٕ ہٮ۪تھ کِہیٖنۍ مادانی معاشرَس منٛز ہیٚیہِ پَروَردِگار أمِس بَدلہٕ اَمیُک یہِ فرمو اِرشاد پانَے رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو اے صحابا دۄیو ساجو کٔر لَڑٲے پانہٕ ؤنۍ اَکھ ٲس طاقتوَر تٔمِس ٲسۍ ہٮ۪نٛگ تٔمِس وَنان ٲسۍ شینٛگِج بیٛاکھ ٲس کَمزور ہٮ۪نٛگو رُستُے
يسي هنگواجي نيس طاقتور ام دي تيمس داك كز ديتنس كيا ديتنس دنيا سمز تم يوكر ميز بادل هات كي سوشنا كمزور ساوز يت خاتي موي پت كيا گوس مارکا كيا گورا سات بہرحال ختم گئی دج روز ساوجي نن ميدان مشر اسمس يسي دنيا سمز كمزور ساوز اس اي بنان طاقتور برابر تيو طاقت يمز دين هنگ ين دين اتكيت هميس اس پوزيشن دنيا سمز يعني الٹ گس کیا گس اور یہ دنیا اس میں طاقتور ساوج اس ہنگی ساوج اس صحیح بنانو کمزور پت فرمایا اللہ تبارک تعالی ساوج سے ہے یمس بدل ایم چیت دنیا اس میں داخ لگے می جی تھول دسمس سوال مس نک یہ وال مس نک یہ ہے معاملہ کر پروردگار ساری جانورن سے یہ جان معاملہ سب دیو ام پتی آواز کیا ہی کونو ترابا ام ایک معنی گو اے جانورو میچ گسنو کیا گسنو بس آنن فانن گسی من میچ ام گسن گوب میچ بن جمن کیا انما امره اذا اراد شیئن ان یقل لو کن فیکون بنیو ایمن گئی میچ یعنی یون جسمی گز گوب تات بنی میچ نروجن اڑجی نروجی کلہیر نروجن پاچ ساک نروجی بست نروج ماز کین قرآن پاکن فرمو یوم ينظر المرء ما قدمت يداه ويقول الكافر يا ليتني كنت ترابا يوم ينظر المرء ما قدمت يداه هندو پرت کا انسان پنی عمل وش پنی چشمو یتیم دنیا سوس کرمت اتی جی ڈیکس چند ویقول الكافر يا ليتني كنت ترابا خدا سے انکار کرن وول نا فرمان دے اے کاش میتے میچی گے چھ میتے اگر میں میچ گے چھ بو مقلہ بلا گہن بو فن تاو نس وہ وجہ دو ما ملو حاضرہ ہتم کرمتا چاسس بروٹ کیں لکھت یو تا اس نکی بلکہ سوچ تیم منظر پنیو چشمو حضرت علامہ انور شاہ صاحب کشمیری علیہ رحمۃ اللہ فرماون سائنس کا ترقی کیا کرے نقصان گس نہیں اسلام اس کی نفع واچے نفع کم اعتبار وات یہ مضمون پرانے زمانے فکر ایسن ترن کی کیا فکر ایسن ترن کی مگر سائنسی ایجادات سے ان تم مضمون سمجھ مثلا قرآن پاک اس میں سے ایک آیت تک وکل انسان الزمناه طائره فی عنقه ونخرج له يوم القيامة كتابا يلقاه منشورا اقرأ كتابك كفى بنفسك اليوم عليك حسيبا سورة بني اسرائيل اسمس الله تعالى فرمان پرتکنش انسان اسمين نوال ترم چیزا تفرمو طائر کیا طائر اسی واریا معنی ازب ترجم کرو سمجھانو موجوب کیمرا کیا ایسا جا کیمرا ترم پرتکنش انسان اس نوال یوشی مس رات است دوست سوی یہ کڑو اس قیام تو دو تراوز بروٹ کن پت کرو یہ چالو کیا کرو دپوس وش پنی زندگی وش پنی آز یہ سمجھ کن یہ بوس رو تر کی جائے ایکس مہمانس نیک چاپن کیا نہیں ہے مڑ کم تی چاپن اس مسجد مس کٹ نہیں ہے بہرحال تم تو ون کن سے ندیتن بھی سن چاپن تھا نا تم اس جلدی کیتا گاڑی اس نبر کن سکو نن وڑی کھود گاڑی پنی تے دراو بہرحال حالانکہ اگر سو پرائڈ ہے تو جنت کے انتظام گشے تے چلو وہ گو افسوس ہے مہمانس گئی چپنی گو مگر تات اس نبر کے کیمرا لگیت مسجد اس لگیت نبر کے کیمرا دبو کہ کیم پرواز جن اس وچو یہ چپنی گئی کوت الگ افس میں نیا کس بہرحال کرو کا چی چاک سنا تم وچن پتس وچک مہمان آو ایم کجن تھو چپنی پتس آو سو اندر اور ام پت کس آو یہ چپن نی کہتے کل آو سو مگر بہرحال وہ سوچ میں مت حض دوبک یہ حض ہو ام پت نفر اخ یول امس پانس بوٹ ہاں لگت پانس بوٹ لگت گو ادل بدل چھ گوت یہ دون تو چھ گوٹ نظر وچن ما چھ کان ام پت تل یہ چپن یہ بڑا قیمتی باسے اصل چپن یہ تجن تو بیس ہاتھ مجھے ٹھیل کیا اس ہاں تھون کت مز وت درا ہوت بہرحال لج پتہ یہ کس اس لج پتہ وچو یہ گو انسان نظام یوت مضبوط انسان نظام خدا سن نظام کو دہ مضبوط ہے کس ایک پکا انکار کرت پنی زندگی مگر یقین کی دنیا الگ ہے کتابوں کی دنیا الگ ہے
شتاء دور اسمه يات متعلق پانے فرموئے رشاد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ میون امتی کرن خدا اس انکار کیں میون امتی کرن نعوذ باللہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم انکار کیں مگر یقین گسے اس کام کیا گسے اس تم ایک اثر پیتا ہے جی زندگی تم ایک اثر پیتا ہے جی یہ معامل تم اس کرنے اس تم کرنے کیں يمو كامين استميس پابندية اسلغموز الله تعالى رسول الله سسمو سكشت من گروين مز مبتلا وجه كيا اشي وجه اشي يقين اسمد اشي اسكمي گموز كيا حالانكي ايمان وليس گسن آق راست كمي اشي اشي يقين اسمد كي اور اگر الله تعالى بچين زياد كمي گئي اشي ايمان اسمد اور گو شاق شبان مز گو مبتلا تل جس ايمان سي خاطر نعوذ بالله من ذلك اور یہ کائنات اس من ساری کو بڑ نعمت سچ ایمان کیا ایمان مگر یہ تیرنی یہ جی فکر کی اس طرح فکر مرنے ویز کا مرنے ہاں مرنے ویز طرح فکر مکہ شریف اس من حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک شخص ان کرتی ہیں تمن دعوت سوس بڑ کھڑ پن اس تے مالدار تھی اس حضرت نیو تشریف فرموس کہ اس کر چانی گری تو امنے اس کھمو کہ مگر تا چھ شرط چھ شی تیل کلمہ پڑھن اسلام جی قبول کر تم دب اگر بھی اسلام قبول کرنے کی ہی وین کس بو ٹھکراو یہ دعوت ام گرونڈ ازم ٹھکرمز قبر کے چلے کی حضرت نیرن میانی گرمز واپس چن کی ہی اور یوس باسن اہل اربن واریا شرم کی مہمان آو اور یہ دراو واپس ام موجب گڑا سے دعوت کر لگو اچانک ہی کا مہمان سو ایک ویسے جی نیرے تم دو بس حضرت بپاڑ کلمہ تے کریو تو عام کلمہ پڑھن حضرت تو فرمو تو عام کرک گئی سر سی مکہ شریف اس کیا جو اس نے بوڑ مہنیو اگر لوکوٹا سے دل دے بیان سہلو چھ مگر امیو کا اثر پہ خبر کر جان انجس خاندان اس لہذا گئی مس ناراض سری پنی رشدار تمام یار دوست مختصر کر بارز یہ امیو سو سک قریبی دوسک امیہ ابن خلف زبر زہر دوس اور سگوس ناراض یوتا ناراض گوس دبنس میون چون دوستان مقلیو وز اس کی بات گشن نے میان چانی چشم رل نکی اگر چس میون دوستان یچن چک برقرار تھاون تل کرت کلمس انکار تل کرت کلمس برل تم سوچ میں کیا پیز کرون فارسی وجہ ونن قدر جوہر شاہ دانت یا بی دانت جوہری لال فلش قدر زان یات بادشاہ تم چ لال وشمت جوہر وشمت یا زان یوس خرید و فروخت اس کرن کمن لال لال فروشاش عام انسان اس لگن پتا کی بانٹ فلش تو لال فلش کیا فرق اسے تم کو غور تمس باشو دوستان شو زیادہ بہتر چش ایمان خود تم ون پنس دوست روز مطمئن کوٹ ہسا کرے ایمانس ایمانی ترائے مر چون دوستان تراؤنے کیا کیا لکشار پر چیش ایک وٹے ویٹمیج بیٹمیج تین دب اسنا یہ تو ایمانی نبی کیا ہے سکس فوراں ان کے سوچن کا جات محمد صلی اللہ علیہ وسلم تین اس برونٹ کے انوان دب اسے میشن چون یہ اسلام سے چون یہ کلمہ قبول کیا ہے یہ رات سے واپس برال دراؤ سے چھاڑ نے کہتے اچھے رسول اللہ صلی اللہ علیہ وسلم بی ونس گستہ کی تھی کر جی کیا کر جی نعوذ باللہ من ذالک بوان سے اڑی ہن اڑھن تیر پانے بھگری گو دبنا سے محمد صلی اللہ علیہ وسلم میں پڑھ جاؤ کلمہ مگر میں گئی ناراض یار دوست اس لئے یہ کلمہ رکھ سے واپس انہیں میں سے کر دن شمار سو انصاب سو بن مز کی ایمان والی مز کی شوٹ سے جتا پریم سی دین اس پر یو سے پانون مذہب چھو اس لئے میں تھے جمن میں شمار کی چونکہ ہم سے زد زبردست تم دبس یو تانی گستاخی کرے تو تانی جی نہیں کی گستاخی کرن کیا مگر تھوکائی واپس پیس پنس بچس پیٹ تفسیر اس مجھے لکھت یت کا تیز اپ سے بوت دج کن تیت کٹ دو تمس پنن بوت مرنس تان درس تم داد کی انس متعلق سے قران پاک اس مز آئے کریم کن وی می سپاری نس گڈن کی سپس مز یلے سے میدان محشر قائم گس کیا گس اور یل تا جی وچن فاسج گسن جنت کی جہنم وچ جنت جہنم وانو چیز ایسی سہل کیا یہ تیرے تاج فکر ہے کہ آج جنت سمز ابدن اللہ وان جی تیم عاش کرن یم نچ وہم غمانس مز تی ایسی
وين پڑھنا سن قاری صاحب ولکم فیها ما تشتہی انفسکم ولکم فیها ما تدعون اے انسان یلز توڑ اچ جنتس من یہ چون دل یس تی بیلی چھ کیا انسان جو یسن کی بوسن بڑن کے اسے اعلان گسے جنتیو تو چھو جوان ہمیش رجو جوان ہے ہمیش رجو بجری نزا پرت کا انسان یسن بوسن بیمار گسن زا نزل کل دود کان چیز اعلان گسے جنتیو مدیت کو تو صحت ابدا ابدا بیمار گژھن کی ہن کیا اسے تا چھنی پیرسٹامال وغیرہ دوا پوا چھن تا جی ہم کسن وجود ہی تے تو گویا کہ جوان تی بن کیا بن جوان تی اور بیمار تی گژھن کی ہن صحت مند روز کات حال تس من اچ جنت تس من ادخلوا ہاں بسلام حدیث پاک اس من چھ نبین ہن صفت نی من دین کیا اعلی درجہ صفات مثلا قد آش حضرت آدم علیہ الصلوۃ والسلام سن کیا جسی تمہیں اولاد قد آش کم سن شیرڈ گاز کیا حسن آش یوسف علیہ الصلوۃ والسلام سن یوسف علیہ السلام جو دنیا میں حسن اس سجن پرت کہیں سے جنتی اس تمہیں آش پانی آئیتی بار خبر کو دا چاہتے اخلاق دن تی تھی یہ اخلاق کس حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو ایک اسی جانتا سن لڑائی کی ہی یہ چنہ بہت سن لڑائی گسن تاکہ گسی لڑائی ابدا ابدا وجہ وجہ چک اخلاقی میں آیا رہا سیوتا تھود اسی لڑائی جگڑ چنا گسن اسی ام موجوب گسن کہ سون اخلاقی میں آیا رہا جادو تھود پینچس پر لڑائی پینچس پر کھرنگ پینچس پر ہو بارال چوئے وڑ ابدا ابدا مکان کہتے بوڑی آشن اکا مکان آش تاتا سن درواز باساس کس باساس درواز کس کس مکان اس من لگے تو انداز مکان کہتے بوڑی بارال فرمو کہ جنت اینو خیال دیکھنی انسان اسیت اتی کسی جنت ایک فوس جہنم ایک فوس دیکھ سن کیا اللہ جہنم تی اسیتی نزدی اور اعلان کس ومتاز اليوم ایو المجرمون مجرمو الگ نہیں رہو عجیب کیفیت اس مول کے جنت سیڑی کسی جہنم اس یہ شکر آئین پراک اسم اس شوڑی کسی جنت اس مولی سن جہنم اس خاندار کے جنت اس خانداریں کے جہنم اس امی مانی گو نہیں کی بس تاج ہاں اڑی ایسن دشوئی جہنم اس اڑی ایسن دشوئی قرآن پاک اسم سن تبت یدا ابی لہب و تب ما اغنا عنہ مالہ و ما کسب سیصلا نارا ذات لہب و مراتہ ان قریب اچ ابو لہب دوز کسن بیئی تہنس خانداری بیئی تہنس زنان یہ فرمو قرآن پاکن دشوئی جہنمی کیا اور خبر کہتے ہیں دشوئی جنت حسن نا ارشاد فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو حضرت علی کیا حضرت فاطمہ تو زہرا دنیا اسمان تشیم میاں بیوی جنت اسمان تشیم میاں بیوی وہ دنیا اسمان یا بشارہ دن دشوئی چھے اچھنا صاحب صاحب سہری جنت تھی صحابیات تھی مگر کیا اچھن تیم تھی خاندار کا شیوٹ خانداری کا شیوکن مثلا نو علیہ السلام کا جنت اس نبی ہے خانداری کے جہنم اس قرآن پاک اس میں لکھت لوط علیہ السلام کے جنت اس نبی ہے خانداری کے جہنم اس قرآن پاک اس میں فرعون کے دوز خس کیا خانداری کے جنت اس قرآن پاک اس میں بہرحال خلاص چھ یہ کہ اعلان گشن اتے وشن ایمان تو اعمال کمس قرآن پاکن فرمو یہ شخص یم دنیا اس میں کلمہ پڑھو پچھن ترایت امس کیا انین کیا انین کیا ایم پڑھنے پت کلمہ کفرس پیٹ گوس خاتمہ بدرس مز آوی مارن امس متعلق چھ لکھت یہ ہسا چاپی پن اتھ کیا یعنی یوتا غم گس امس سوار یوتا افسوس گس امس یہ اتھ چاپن ویوم یعض الظالم علی یدیہ یقول یا لیتنی اتخذت مع الرسول سبیلا یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا قرآن پاک اس میں یہ چاپی آتا ہے حدیث پاک اس میں کھنوٹ سان چاپی کو تاں یعنی پانی آتا چاپی کری ختم یہ کہتا ہے اونٹ سنا کان چیز اساس میں رٹن یہ دیکھ کہتا ہے ختم اور یہ مگلا یہ کیا دیم گسن بھی برابر کیا گسن یہ چاپی یہ بھی وانی کیا یقول یا لیتنی اتخذت مع الرسول سبیلا کاش میں آشے وقت رٹ مس رسول اکرم صلی اللہ علیہ وسلم مرن پت کرنے کہیں تین جس نبوت اس انکار کرے اکن سپس کرے مرن پت چھ تمام لوگ کلمہ پڑھن کیاش پڑھن فرعون دی پجو مگر قبول چھ نہ یعنی کلمہ پڑھن کو معنی کو یقین چھ کیون ان شاء اللہ تعالی چھ وعدہ ہو لا شریک رسالت اس مانن جنت جہنم دی مگر تم سات چھ قبول گسن کہ
بيكيا وين يا ويلتا ليتني لم اتخذ فلانا خليلا افسوس دنيا اسمنس كيا جي بنايو مي فلان مي دوست كيا لقد اضلني عن الذكر بعد عجاني وكان الشيطان للانسان خذولا افسوس امي دولوس كيا نيوس كلمه پدموت اگر بات كلمس پر روزي اس برقرار إذ كان وينج صاحب صاحب جنات اس مگسن ابدا ابدا بدگا صاحب نس بدگا چا یلا یہ اصل پتہ انسان اس مرن وچ کر قران پاک اند فرمو یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد اے ایمان والو تے کھوچو پروردگار اس بی کریو غور یو تے گسن چو توڑ کیا سوزو توڑ کیا یعنی دنیا اس مزی کریو غور کہ یل بو مر توڑ کیا کیش میں سوزمت اگر گنا نافرمانی چھ سوزمت ونچک زندہی ونچک ونی کیا کسی توب کریت اور اللہ تعالیٰ کا چھوئیں گنا معاف اور اگر عامال چھے کمی کرمی نماز چھے قضا گم وغیرہ ونچک دنیا سمازی سکر حمد ونچے زندگی چھے کیا کمیش تلیفی کریت اور مرن پت دے پیک مگر تک پتا اندی میں کی اس لئے فرموک ولتنظر نفس ما قدم لغد غدس کرک ترمانی کس آنکھ مانے ویسے کوئی امیتا جم کل پگا پگا کیا اس فرمو بس حالانکہ بنچو واریا کال تو تائیں فرمو کہ اے انسان یوتا چا یقین چی پگو گدو ہو کیا آج صبح دوار بگا جبرا سوار ہاتھ فیزد یقین یوت یقین تھے جس قیام تو کوتا بیاک مانے گا اے انسان یوتا پگو گدو نزدیک شوی کیا تیز زن چی قیامت نزدیک مگر سوال چھو کہ یہ اس نزدیک نہیں آسن یہ اس نزدیک یہ شو تائی ونی نے پگا یہ قیامت کل کے تھی نے قیامت کے تیل کیا اس فرموک یوتا پگوک دو نزدیک سی آج چھو جواب حدیث پاک اس کیا مم مات ہے قامت قیامت ہو یسمود قیامت گیس قیم یسمود اور مرن سن پتا کیا کارمر انسان بس اس بیان کرن شام پر خبتن تائیں جوان خوز بروٹ کیں خبتن نماز پر گئی ساری پانس پانس صبح صاحب میں فون الیک سلیک پا دو فلن جوان میں صاحب ہو سے اندو ساز گو گھر تم صاحب گیور کیا گو گیور تم گو ہارٹ اٹیک ساز گزرے ہو ساز میں صاحب چھے جناز کے جبل چھے کیا اوان اس نا کال چھو گزرے ہم سو خبتن پڑی دو ناس سے کالے کو دفن سپر رہتے ہیں ساڑی کہیں مخلوق دفن کرید کچ ساڑی کہیں دوستو خبتن کٹ پڑن اور فجرس کٹ ہو تو ونیو سا پگوک دو زیادہ نزدیک کن قیامت کس قیامت مم مات مم دوستو شک شبو چھن کان گنجائش یم چیز چھ لکھت قرآن پاک اس منز احادیث منز مگر یمس متعلق اللہ تعالیٰ نے فرمو کہ اہنز اتباع کریو کیا تمن نش اس نی کھٹت یہ اس ایان وین دراو رجب گروت دراو نہ کین دو بروٹ رجب آت متعلق اس دعا پڑھن یہ سارنی یاد الحمدللہ اللہم بارک لنا فی رجب و شعبان و بلغنا رمضان یا اللہ رجب اس کر برکت کیا شعبان اس کر بھی واتنا اس کرتا ہے رمضان اس تائیں دعا کم اس مندن حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم یہ زندگی با برکت تیس برکت آشے کنش انبیاء علم صلی اللہ علیہ وسلم پوٹ سجین تائیں واز تبلیغ اور حضرت شریف تروہ ویری کچھ نبوت اکشا یلی حجت الودا اس آخری حج خرجی یوت اس تقریبا سواد لچ کیا اس حالانکہ آبادی دے سمسد کام کچن تائیں ویری انمنز اللہ اکبر کت کت تائیں وہ دین اسلام اگ نور کچھ برکت اس پت فرمو اللہ تعالیٰ ان اللہ و ملائکتہ یسلون علی النبی یا ایو الذین آمنوا صلو علی وسلم تسلیما آت آیت اس من شاک جملے خبری ہے سکو اطلاع کیا کون چیز خبر بیاکش انشائی ہے کون چیز حکم اطلاع کیا اطلاع چھ ان اللہ و ملائکتہ یسلون علی النبی بے شک دی پیش پویٹ اللہ تبارک طلب پان بی ملائک تیم چھ درود سلام سوزن رسول اللہ سوزن پیش یہ گئی خبری کیا گئی آکھ اطلاع جس پر وردکارن اسم اللہ کیا پتہ چلی یہ فرمو ربن پتہ حکم یا ایو اللذین آمنوا صلو علی وسلم و تسلیم ایمان والیو تو احتیاجو کیا کرن درود سلام پڑھن صاحب صاحب کو رضی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سلام لے جس پتہ السلام علیکہ ایوہ النبی و رحمت اللہ و برکاتہ یوسیج پڑھن کاتمز اتیات اسمز
يتش بڑا يهازي اخشان اخات من رسول الله صلى الله عليه وسلم يش الله تعالى تمن سلام باني فرماون السلام عليك ايها النبي اي نبي صلى الله عليه وسلم سلامتي ورحمه الله خدا جن رحم وبركاته وبركاته جو موك سے برکت برکات بے شمار برکت بے شمار صاحب سب کو عرض حضرت صلات کی فکر سوزو اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد گڈنی قسم جو صلوات و تذکر دینوں سے برکت کیا اللهم بارك على محمد يا الله برکت کر نازل رسول الله صلی اللہ علیہ وسلم وعلى ال محمد تو من تو کچا درود عشان دعاس من قسم دنیا اس من کروڑن من شاكين تكاثا بركات عشان كلمتي من نازل پروردگارن تو اتيش منگن اللهم بارك لنا في رجب آو سجيب غريب واقع پیش يتش معراج بنن جي كيا يوز خصوصيت رسول الله صلى الله عليه وسلم تيكاز مرتب تي اوزو سطح تود معراج مطلب كيا گو يعني يمي چيز تم دعوت هر جمن امت اس كيا عالم آخرت جنت جهنم يم چيز اس نا فرماون تم اور عرش مجید و صدرت المنتحى و سات آسمان شخص جميعش يقين اكي چيز مگر علمي چيز بنیاد اس پر كات فرق مثلا دریائي داجلا وش مچنا اس كين كاش دریائي فرات وش مچنا چاكين مگر يقين يغو علم اليقين كيا گو يل انسان پان سو چيز وش امي قماني گو وين وش ام شخصا پانيو اچو سو چيز يات متعلق مس علمي يوت اس وين گوس عين اليقين كيا اگر پر تمي چيز حقيقت كنا تمي چمس معلوم سب جو تلگو حق اليقين كيا ترشو يقين چ لکھن قران پاک اس کات مس فلان جا چ جامع مسجد شريف مثلا وسي يقين جس علم اليقين وچ وچ چن آو دچ نظر دروازه کس دائر کس فلر کتی اچس يگو عين اليقين حق اليقين جس ويني حق اليقين جو تمس يوس أميش ابتداء انتهاء وين يتن كيا وسا امبروت دونكو لوسا چرکو لوسا شاكين فرين مسجد شريف وسا كنشون باغ وسا فرس وسا وين ناس پتا يتا يو خنمو چگية كن يكوزا فتاو خن آتكوتا يا ششتو چي تال ترائيت نوم شهري كايتي انياك سو باتكو سوس اور چان كايتي كيا دسل كايتي كيا سيمت كام فاكتري پیٹو نوك اور نوم چوٹكي كايتي انياك كوتا كال لوگو ستامير كرنس يوسا سوري واني الفو پیڑ يستا كان چيز آسن تميز خطيت كين اميك ماني گو يمي مسجد يون جو تميز حق اليقين كيا شس حق اليقين گو اميك ماني كي اينو اليقين خود تود درج شکات حق اليقين اس اور نات خانن فرمو تاوي يا نبي حق اليقين اس بولا گئی كيا اينو اليقين ونن حق اليقين ماني گو كي يوس چکان چیز تو مشاهد فرمو تمیچ حقیقت تمیچ کنہ کیا تمیچ ابتداء تی انتہا یہ تحس ہوگو تی پروردگارن آن سو واقعہ پیش میرا شریف کمی یہ چو عجیب واقعہ موجزات نمز نا انداز یو تیس گسن چو مرن پاتی کیا یو تیس گسن چو سنا انسان گسن برزک از منز گو اور بیداری منز کیا یہ دنیا سمز خو پروردگارن تیمن یہ سوری معراج اسمس پتنک واپس تشریف کیا ہون واپس تشریف صاحب سبن کو تا ایمان سے مضبوط اللہ سبحان اللہ فرماون اس اے عمر رضی اللہ تعالی عنہ چون مکان اس میں جنت اسمس کا اسمس خواب اسمس نہیں کیا بیداری اسمس یہ وجہ چونکہ صاحب سبن یقین اس اللہ تعالی عطا کرم دوستو تیوت یقین ہے کہ قیامت اس تائیں کنشیت تاچھ وجوہات تی وجوہات چک لکھ میں کہ حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم تم چ اشت پروردگار درمیان واسط کیاش واسط نہ من باغ اسن واسط چ اسن یم سے جو تعلق تے یم سے تے اس من باغ اس سنا سج یہن سے شیطان واتن ہن سے واسط تک من باغ اور واسط گچ اسن قابل اعتماد کیا اور اللہ تبارک تعالی نے فرمو کہ میانن بندن تے درمیان جو واسط حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ اللہ تعالیٰ ایک نے ڈائریکٹ کلام کر لکن سید کی ہیں سو ایک نے لکن ونیت کی کہ بہ کم چیز سید سو راجی گسن کم چیز گس بہ ناراض اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم
اس لیے امہ واسطہ کر تعریف اللہ تعالیٰ پانے کہ یہ واسطہ کوتاہ تھوت بوڑ قسم تہ ہو جائن کیا لا اقسم بهذا البلد والتحل بهذا البلد ووالد وما ولد قسم چم یہ مکہ شریف اچھ کعبۃ اللہ چاش وانت حل بهذا البلد یا رسول اللہ سم تو چھو تشریف فرما شہرس مز ووالد وما ولد قسم چم مل سن قسم چم گبر سن قسم چم مفسرین کرام واریہ تفسیر لچمز اخ تفسیر چھس لچمز کوئی اللہ تعالیٰ فرماؤن قسم چم آدم علیہ الصلوۃ والسلام سن اس انسان مول سائر انسان باب قسم چم تنج صاحبزاد سن یعنی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم گو مول تو گبر مول تو ہو گو ابتدا یہ گو انتہا ہو گو اول نبی یہ گو آخر نبی تو انداز لگے تو اس واسطہ امک تعریف کر پروردگار اہم قسم ہاؤن پروردگار بیجائے فرم اللہ امرک کیا سورہ ہجرس مز امک معنی گو یا رسول اللہ سم قسم چم تہ زندگانی ہند کیا قسم چم تہ بیاک معنی گو قسم چم تہ جانے عزیز قسم چم تہ جانے اخ قسم عجیب وقیلہ یا ربی ان ہؤلاء قوم لا یؤمنون الحمد للہ امک معنی کیا گو امک معنی گو اللہ تعالیٰ فرمان قسم چم محمد صلی اللہ سن تم کوشر کیا ترجم کرو اتھ اردو وال چکن درد بری آواز کیا یعنی سو آواز سو آہ یتم درد و زبردست کیا اس وقیلہ یا ربی قسم چم تنج کلام قسم چم کنج کلام رسول سن کلام تنج فرمان یل تم عرض اس کرن پرواز وقیل یا ربی ان قوم ان هؤلاء قوم لا یؤمنون اے پروردگار یہ میون قوم چھن میں پٹ ایمان یان ہشن نہ میں پٹ ہشن نہ یہ چھن مان نی وعدہ ہو لا شریک برال خلاص چھ کہ تعریف کر اللہ تعالی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہند پتہ بنیو امت است حضور صلی اللہ علیہ وسلم درمیان واسطہ صاحب صاحب کیا اس لیے کر پروردگار تہند تہ تعریف تہند تہ کرن قران پاک مز خبر کتہ آیے کریم تم دوستو اس لیے شیطان ترائے وس وس گنجائش تمس کہین کیا چھن بالکل نہیں کہین اگر شیطان اس میں ہے جنت چھتا وچمت جہنم چھتا وچمت سات آسمان وچتا سدرت المنتا وچتا جبت ہاؤ مے چھن وچمت کہ کیا تیل کت کا چھک زمانن تی چھ سوری وچمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہند ومت چھس اس سے جنت میں شک شبوش گنجائش بالکل کہین تو فرمو اللہ تعالیٰ کہ انسانو تُہ کرو اتباع حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم معراجس نیوک تشریف پیغام کیا دت حکومتس اکھ گو لقد رآ من آیات ربی الکبرا امیک معنی گو اللہ تعالیٰ فرماون بج بج نشانی وچھ تم میان قدرت چ حالانکہ یہ دنیا من بج بج نشانی آفتاب چھنا نشانی خدا سن زون چھنا تارک چھنا ہاں اور اکھ سیکنڈ چھنا آفتاب شور بن گھن کس اوترا سن کن ساتھی تم ایسے اکس جائیں تمہن جہاز کھسن ایئرپورٹ وت نبرمس ملکس مز تب دب کہ اٹھ گھنٹہ پتہ وت جہاز کچھ گھنٹہ پہ گو جہاز تھی گئی اڑ گھنٹہ لیٹ آفتاب گو وزان لیٹ اخ سیکنڈ گھس لیٹ کہین یم تو قدرت نشانات مگر یہ اس تھی وچن یم تمہیں وچ تم قدرت نشان یم نس ہکو وچت کہین پتہ فرمو تم اعمال یم دنیا مز فرض اس کرمت اللہ تبارک تعالیٰ ہن یت میانس امتس اور یل تمو کوتاہی کر تات مز کیا کر تات کیا سزا ای تمن دن فرمو کہ اے صحابہ تجا دھیان مے کن آخری کلام اے صحابہ مے وچ واریہ لکھ پتھر پائت کیا پتھر پائت واریہ لکھ اور ملائک وچم تم وچم انن واریہ بڑ وزنی پال گول پال انند تراون دیون دیرس کلس پیٹ کمس تمن انسان یل یوت بوڑ پال اکوٹے تراو کلس پیٹ تمس کیا گیس تمس گیس ترٹ تت کلس ات کٹ میکڈم سڑکی پیٹ تھو ٹھول یا بجے کنی پیٹ پیٹ دموز بیاک کن دیرس تت کیا گزری تت نے کہین روز یم پال چھ چونکہ گول اس چھ ڈل گسن کیا گسن تو یم ملائی چھ گسن بی یہ پال ان خاطر یہ جس کال جمس کال آسن بی گومت سود تلن تو تراون جس بی دب کت پیٹ ات کلس پیٹ یہ بیس امس ات کالس ترٹ گھن تو پال گھن بی ڈل یہ زبردست
واويلا كرن چچڑ كرن مگر وتی تے کن يل نہ کالا يرود وتی تے کن نو پي جبريل رسا جبريل يم كم عرض كر يا رسول الله صلى الله عليه وسلم يم از تواندي امت کي بنيم ايش كاش امي ماني گو بنيم ايش كاش يكين ين امي كچون بس ناز يگ كاش تي يگش كا وان اگر سدگ ناز تي امي ماني گو يكين اسس خلل تل كاشس هاي افسوس کي بات اور قرآن پاک اس میں اکھ آئے کریم کھوچن چھ انسان کیا آئے کریم چھ وَإِذَا قِيلَ إِنَّ وَعَدَ اللَّهِ حَقْ یل تی من ون نشی ون کی خدا سن وعد چھ سری حق تھا کوز ون درائی تم دنیا منز پتی تی من ون یل تی ون نو سوی ون خدا سن وعد چھ پوز مری چھ دوبار زندگا سن جنت جانم قل تم ما ندری وَإِذَا قِلْنَ وَعَدَ حَقْ وَإِنَّ السَّاعَةَ لَا رَيْبَ فِيهَا اے قیامت ہی تاتن چون شاک کی ہیں قیامت ہی تاتن چون کی قل تم ما ندری مسا ان ظن اللہ ظن وما نحن بمستيقنين استغفر اللہ ایمان ای ون یل تو ایمان اوسو ون قیامت چین واجن تو ایشو ونن کے ایش زچن قیامت ویامت مانن کے ہاں ون یل تو ونن چو بار بار اک خیال آش اشتی ون مگر یقین چون کی کیا وَبَدَالَهُمْ سيئات ما عملوا وحاق بهم ما كانوا به يستهزئون استغفر الله فرمو کہ تم ساری گناہ درائی نین کیا درائی یم تم دنیا سمجھ کرن ساری نافرمانی وحاق بهم ما كانوا به يستهزئون اور یت عذاب اس تم مذاق اس کرن سو عذاب آو تم اندو اندو کیا تا دیکھنی انسان اس بچائید کہیں یہ منظر مجھ پانے رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور فرمو کہ مے ہسا وچ واریا لک تمن اس یڈ مکانس سمت کت سمت مشہور واقعہ چھ مکانس سمت یز بڑ یڈ انسان اس یز بڑ یڈ استغفر اللہ اور نظر اس ون امس کیا چھ یڈ مز تتے صرف نچن کیا فریا حرام خور خدایا نجات خدایا دوستو ونگس زندہ کان گارنٹی چھن کی نئی آتھوار نئی بٹوار ریت دوی ریت آسوا چھن کیاز وچھتا ہن کہیں بیچے اس تات زمانہ اس مز یت متعلق فرماو کہ اچانک گشن ہم وات کیا گشن ناو تھے تو اس پر بیچے جہاز گشن ایکسیڈنٹ ریل چھ گشن ایکسیڈنٹ خدا بچن گاڑین چھ ایکسیڈنٹ گشن یا یو ہارٹ اٹیک کس سے کتان معلوم سب دیو اخ زندگی جس اللہ تبارک تعالی یت کہ دے اللہ تعالی اس منگن جس صحت منگن دی گشس رزق سوری کہ تت کہ چھ رب اس منگن یقین کیا چھ منگن کہ اے پروردگار چسٹس میں ایمان والس گھرس من پود کورمت مے بانگ تمس کنس من پڑھنے تقبیر تہ پڑھوم بیس کنس من دوستو امس پش پگہ پروردگار ون سا مے سا ہدایت کھٹ تھومت کیا چوسک نا پنہ ماج خنی من سی اللہ اللہ کرن بڑ بب تہ اسی خنی رٹن سی اسی اللہ اللہ کرن پرت سات اسک بوزن بانگ یت من پڑھنے سے اللہ اکبر اللہ اکبر حی علی الصلاح حی علی الفلاح یہ سورے وچت چھ چانی گری اس قران مجید تہ اور چوسن وچن یپر کن بڑ بب تسبیحت نان تہ یپر تسبیحت یمس قرآن پاک بروٹ کن یوت اصل اسی اک ماحول دتمت چھ ایمانی ماحول کیا ایمانی گرس من اوسک چھ چہ کیاز کرت تل کوت ہے چہ کیاز کرن تیاری کی ہن خدا نقصان چھ مس اس لیے اراد کرو انشاءاللہ کم از کم کرو گڈ نماز ہن پابندی سوال تم سے کیا گس کیا سبحان اللہ قرآن پاک ایک واد چھ سری پوز قرآن پاکن فرما وعبد ربك حتى ياتيك اليقين اس قرآن پاک کو آیہ کریم تمام مفسرین کرام چ اکثر لکھمت امیک معنی گو یا سا جو خطاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم کمن اللہ تعالی فرماون یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وعبد ربك تے کری عبادت پنس رب سن حتى ياتيك اليقين یتس کالس تے پروردگار سن طرف آلو یو چاہیے وہ دنیا میں نیرنک وقت یو اشتقون مفسرین حضرت مجدد الفسانی شیخ احمد سر ہندی تم چ جڈا تھدی پائی رحمت اللہ تعالی علیہ تم چا بیاک مانی کرن فرماون خطاب شی رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر اصل چ ونن امت اس کیا وعبد ربک اے کمزور ایمان والے کیا شکر عبادت پروردگار حتا یاتی کل یقین کیت اس کال چ یقین درج گسی حاصل اور یقین درج گسی سجی چ مطلوب یہ شو مطلوب معلوم سب دو کہ اگر ایمان کمزور آس آت تی چھ یہای وات کہ اس کرو عبادت پابندی بالخصوص نماز نماز سے یہ ترقی گسن چھ بندس تیز ترقی چھن گسن کانش حضرت شاہ ولی اللہ صاحب محدث دہلوی علیہ رحمہ
تمو فرمو يا دنيا اسمه جي واريا خداي سن نشاني تشوان شاعر الله تجد جان بيبون كيا شوان تا شاعر الله مگر چوارے چھ بڑی کس نمبر کعبۃ اللہ نمبر کعبۃ اللہ وچ صدی خدا سن نشانی ات کائنات اس مس اشترن تیلی فکر یل انسان توڑ واتن چھ رات اس طواف چلن دوہ اس طواف چلن رود استن گھر م استن دوہ استن رات استن چھنا چھنت کرن چھ طواف کرن چھ صفا مروا فرمو اس نشانی پروردگار سن ات متعلق ون بو کی فرمو دویم نشانی اس کائنات اس مس پروردگار سن نشانی شاعر اللہ تم چھ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور آت متعلق ون بو کی سبحان اللہ گو پروردگار سن جو نشانی من چھ کعبۃ اللہ دویم کیا چھ تریم فرمو کلام اللہ کیا کلام اللہ قرآن مجید اللہ کی نشانیوں میں سے ایک نشانی ہے یہ جھوٹ موضی تو بھائی تھی چورم فرمو نماز کیا نماز نماز شاعر اللہ مز خدا سے شاعر مز اخ شاعر اخ ون یل ات شاعر ون اخ امیک معنی گو کہ سبحان اللہ ات کوتا تھو درجے چھو الحمدللہ یہ ہے وجہ چھ کہ ات مز کعب تذکر تہ نماز مز کیا بت کن چھ کرن طریق چھ سہ اس ہیچن رسول اللہ صلی اللہ علیہ وسلم پڑھن چھ قرآن پاک پڑھن چھ گو ات مز آنا یہ سوری مجموعہ بنو یہ یمو فرمو شاعر اللہ اور حضرت مجدد الفی ثانی شیخ احمد سرہندی تمو فرمو ام کھت زیادہ غہر کلام کیا فرمو کہ معراج اس نو تشریف حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم آنکھ وچک عجائبات کیا سہ گو عش تھی بی کورک دیدار اللہ تبارک تعالیٰ سن تم تمی قائل فرمو پتہ یل تمو تشریف اون یت سرزمینس پہ پتہ چھوڑ تمو مے گوس تمیک عکس ملن کمیک دیدار عکس مانے گو یت کٹ خانہ کعبک فوٹو تھون گھر روزہ پاکک فوٹو تھون گھر پتہ یل انسان کمرس درواز مسراون ات پیون کوکن نظر کعبس کن تو پیون کعبہ یاد دپان ہے بہس ریتس یت کت مکہ شریفس من نماز اسس پڑھان خانہ کعبہ کس آنگنس من یا روزے کا کس کن پیش نظر تک اس مدینہ طیبہ یاد گو یہ بنو یہ عکس اخ فوٹو فوٹو اخ امی اصل کعب چھ مگر کعب عکس تمو چھوڑ یت کائنات مز مے گوس مل دیدار عکس کیا سہ ملک میرا نماز مز کت مز کت مز ملک نماز ملک کمیک دیدار عکس توے فرمک جعلت قرۃ عینی فی الصلاح میان چشمان مبارکن ٹھنڈک دل مبارک فرموک نا سہسا آتھون کت مز نماز مز اور روایت چ الفاظ چھ ثابت کی مگر مفہوم چھ الصلاۃ معراج المومنین کیا الصلاۃ معراج نماز چھ مومنس خاطر کیا چونکہ یہ چھ معراج کی تحفہ کیا چھ ون چھ آخری کلام سہ کیا چھ اس نماز ترائی نقصان گھس کیا دنیا تہ تو آخرت تہ ون نماز پڑھن الحمد للہ رب العالمین مگر اگر دھیان سان پڑھن تیل تہ نقصان کیا دھیان سان مانے کیا گو اللہ اکبر نماز لج مگر نماز میں رود نہ دھیان کی حدیث پاکس من ابو داؤد شریف روایت یل بند نماز لاگن سنت پتن یا نفل پتن فرض پتن اللہ تبارک تعالیٰ چھ تمس کن خصوصی توجہ تراون کیا خاص توجہ سہ امہ علاوہ صرف نماز کیا خاص توجہ میون بند آو بت چلت سارے کام تراین ات گنڈن ون لجن نماز فرمک مالم یلتفت مگر تیتسی کالس پروردگار امس کن توجہ خاص تراون یتس کالس بند سن توجہ روز نماز کن کوکن مگر چونکہ اس عادت گومت اس اللہ اکبر کران اس واتن خبر کت ون کت کٹ لگہ توجہ اور یتھے بندن توجہ ڈول تشا جان مے کن پروردگار تش پن توجہ ڈالن ہائی افسوس کی بات کو نماز مز آس باوجود میون نمس نماز مز صحیح فائدہ ہاں حاضری تروس حاضری ون لکھن مشائخو تم چھنا وضاحت کرن تمو فرمو اے انسان یل نماز لاگہ کیا لاجت نماز نماز مز گوکس باقین جائن ژے کر تمہ سات تصور اللہ تعالیٰ مے ست کلام کرن کیا کرن اے میانی بند کیا چلا جیت نماز مے ترایو خاص توجہ چکن رحمت ہے تمہیں نازل کریں خصوصی عام گو خاص رحمت خاص توجہ مگر افسوس سہ گو گپن گاس ان سہ گو گپن سہ گو کھاد تراونی سہ گو گڑائی کرنی کٹائی کرنی سہ گو بازر سن اننی اور چوٹ اننی کیا اننی یا موج بنی آس گھر تمس سن خیال رن کمک اے میانی بندی مے ترایو چکن خاص توجہ چلا جیت نماز مگر چوت سہ گئی پلو چھلنی کت گئی
فرموك أم سات غشي دل مي زي سيتي كي دل مي غش پڑن استغفر الله كيا اي پاک پروردگار باس واپس باس تترا خاص توجه ميكون یہ پڑو اس انشاءاللہ یہ کرو تصور اس خوفت نماز میں کرو انشاءاللہ اللہ تبارک تعالی دین ولی دوز عمل عمل کرنے توفیق دعا کرو واریا چھ دعا خطر ون مت